چئو سبحان الله. هاڻي اڄڪلهه گستاخيون گهڻيون ٿي ويون آهن. اوهان ته موبائل هلائيندا هوندؤ، فيس بڪ، يوٽيوب وغيره، اوهان کي ته خبر هوندي. او هن عشق ۾ جيئڻا، هن عشق ۾ مرڻو وا. هاڻي جنهن جو ايمان اجازت ڏي اهو ئي هٿ کڻي. هاڻي کوسو به ميار ڪونه ڏيندو. ها هن عشق ۾ جيئڻو آ، هن عشق ۾ مرڻو آ، ناموس آقا تي سر گور به ڪرڻو آ. بيعت کڻي ڪري لبيڪ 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 يا رسول الله لبيڪ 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 يا رسول الله. هن عشق ۾ جيئڻو آ، هن عشق ۾ مرڻو آ، ناموس آقا تي سر گور ڪرڻو آ، ناموس آقا تي سر گور ڪرڻو آ. لبيڪ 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 يا رسول الله لبيڪ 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 يا رسول الله. سبحان الله. ها ها لکين انسان ۽ مان چوان ٿو لکين شاعر دنيا ۾ هوندا پر تحريڪ جو ڪم رب جنهن کان وٺي، چئو سبحان الله. ها شاعر ٿو لکي. او اسلام جو هي جهنڊو بلند سدا رهندو هو. لاهڻ جي تو ڪوشش ڪئي، تنهنجي دڙڪ سسي لڳندو هو. اسلام جو هي جهنڊو بلند سدا رهندو هو. لاهڻ جي تو ڪوشش ڪئي، تنهنجي دڙڪ سسي لڳندو هو. لاهڻ جي تو ڪوشش ڪئي، تنهنجي دڙڪ سسي لڳندو هو. گستاخ توکي زنده هاڻي نه ڇڏڻو آ، گستاخ توکي زنده هاڻي نه ڇڏڻو آ، ناموس آقا تي سر گور به ڪرڻو آ. لبيڪ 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 يا رسول الله لبيڪ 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 يا رسول الله. چئو سبحان الله. هاڻي گستاخ اهو سوچيندا هوندا ڪي هڪڙي کي ماريون وري ٻيو پيدا ٿيندو. ها پر انهن کي اها به خبر هجي ته غازي به آهن. ها شاعر ٿو لکي. او گستاخ تون رهندين سدا، اها تنهنجي ڀل آهي. اسلام ۾ تنهنجي سزا سرعام قتل آهي. ها گستاخ تون رهندين سدا، اها تنهنجي ڀل آهي. اسلام ۾ تنهنجي سزا سرعام قتل آهي. اهو واعدو ڪيو آهي توکي قتل ئي ڪرڻو آ. اهو واعدو ڪيو آهي توکي قتل ئي ڪرڻو آ. ناموس آقا تي سر گور ئي ڪرڻو آ. لبيڪ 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 يا رسول الله لبيڪ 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 يا رسول الله. چئو سبحان الله. او گستاخ نبي تنهنجي هر چال ناڪام ڪبو، ويندي ڪاڏي توکي سرعام حرام ڪبو. چئو انشاء الله. ها گستاخ نبي تنهنجي هر چال ناڪام ڪبو، ويندي ڪاڏي توکي سرعام حرام ڪبو، ويندي ڪاڏي توکي سرعام حرام ڪبو. جاٿي به وڃي لڪندي توکي ڳولي ڪڍڻو آ، جاٿي به وڃي لڪندي توکي ڳولي ڪڍڻو آ. ناموس آقا تي سر گور ئي ڪرڻو آ، ناموس آقا تي. फिर गौर ही करना। चो लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह। चो सुभान अल्लाह, सुभान अल्लाह।